اللهم لك الحمد اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو الجديد. إذا في الفيديو السابق شفنا لو موفمون دو ترانسلاسيون، شفنا لو تورسور سينيماتيك في لو كا ديال ترانسلاسيون. دابا غادي نمشيو نشوفو دون لو كا ديال الروتاسيون دان سوليد autour d'un axe fixe. D'accord, غادي نمشيو نشوفو لو موفمون de rotation, mouvement de rotation d'un solide autour d'un axe qui est fixe, d'un axe fixe delta. إذا هنا غادي ناخدو واحد لو ريفيرونسيال نسميوه R وناخدو واحد لو solide S en mouvement de rotation autour de l'axe OZ. X, Y, Z. كيدير لا روتاسيون autour ديال هاد لاكس. هذا مسطرة راه كدير روتاسيون autour de l'axe OZ. إذا هاد لاكس راه فيكس. هذا سي ان ريفيرونسيال غاليليان ابسولو. وهاد لو سوليد راه كيدير ان موفمون دو روتاسيون autour de cet axe. إذا هنا غادي نقول soit au Z l'axe de rotation. Bien sûr, نسمي oméga. Oméga c'est la vitesse angulaire. C'est la vitesse angulaire. Radians par seconde. Oui, c'est en radians par seconde. إذا هنا شنو عندنا؟ La relation de Varinon شنو كتكتب؟ La relation de Varinon c'est la vitesse de A qui appartient bien sûr ناخذ واحد le point A واحد le point B qui appartient au solide. A et B sont deux points qui appartiennent au solide. La relation de Varinon شنو كتقول لي؟ De S par rapport à R شنو كتساوي؟ La vitesse de B qui appartient à S par rapport à R plus oméga de S par rapport à R vectoriel BA. C'est-à-dire la relation de Varignov dans le cas général. Alors qu'est-ce qu'on cherchait? On cherche le oméga. Dans le cas rotation d'un solide autour d'un axe fixe delta. Bien sûr delta est confondu avec OZ. C'est l'axe OZ. شنو غادي نشرشيو؟ غادي نشرشيو le oméga. Bien sûr إلا كنا نعرفوا واحد la vitesse ديال واحد le point صافي. N'importe quel point du solide, on peut déterminer le vecteur vitesse ديالها. إذا كيفاش غادي نلقاو هاد الأوميغا؟ دابا هذا هو اللي حنا كنقلبوا عليه. كيفاش نلقاوه؟ كيفاش نلقاو هاد الأوميغا؟ شنو غادي نديرو؟ ناخذ واحد لو بوين M du solide سميها M. Donc غادي نحسب OM نحسب la vitesse ديال point M qui appartient au solide. Soit واحد le point M qui appartient au solide S. ناخذ واحد le point qui appartient au solide. شنو هي OM؟ Le vecteur OM. هنا c'est mieux puisque عندي une rotation نخدم بلي coordonnées cylindriques. نخدم بلي coordonnées cylindriques. ندير هذه ER perpendiculaire ديالها E θ و Z راها خارجه. ER E θ OM égale quoi? Égale petit r نسميها هذه petit r ER petit r ER. نشرشيو la vitesse ديال le point M. La vitesse du point M. يعني la vitesse du point M par rapport au référentiel R. شنو كتساوي la définition D ديال OM sur D de T par rapport à R. تفاهمين؟ درنا هذه la définition ديال la vitesse. La vitesse égale la dérivée ديال le vecteur position sur D de T par rapport au référentiel qui est fixe. R c'est un référentiel fixe. C'est un référentiel fixe. C'est un référentiel fixe. إذا شنو غادي نديرو هنايا؟
R, puisque j'ai fixé M. M راني فيكسيتها. Alors هاد لو R كيفاش؟ راه غادي يبقى راه كونستانت، لأن M أنايا بوزيت M هنا في هاد البلاصة. quel que soit le temps غادي تبقى هاد R هي. دونك R غادي تبقى كونستانت. تخرج من الانتغرال. شنو يبقى؟ D de ER sur D de T par rapport à R. هنا نوليو لي سيستيم دي كوردوني اللي شفناهم في بروميير اني. بيان سور لي سيستيم بالنسبه لي كوردوني سيلندريك. شنو غادي نشوفوا هنايا؟ بيان سور هنا في هاد لو كا مانيش واخد مزيان لو ريفيرونسيال ديالي، لان هنايا شوفوا معايا بالنسبه ل ER لأن الزد كي خصها تكون هنايا. شوف الزد هي هادي، الزد ER هي هادي، و E تيتا راها ماشية E في، يعني E في هي راها ماشية لداخل. لا باز راني هادي ER وهادي EZ اللي هي راها هكذا، و E راها داخلة، E تيتا راها داخلة. إذا هنا دي دو او ار سور دي دو تي. بيان سور راه حنا شفنا كون تشوفوا لي باز غادي تلقاو بلي ان هنا كنكتبوا في الوساخ شنو هي دي دو او ار سور دي دو تيتا، دي دو تيتا سور دي دو تي. وشنو هذه؟ هي تيتا بوان، و دي دو او ار سور هي او تيتا. إذا تعطيك ار تيتا بوان او تيتا. اللي ما راش فاهم هذه منين جبناها وشنو خصو يدير؟ خاصو يدير لي باز ديالو. يعني شنو خصك دير؟ خاصك دير لا باز كارتيزيان هي هادي، ها لو اكس، ها لو ايغريك، ها لو زد، وعندك هادي هي لو ار، وهادي هي لو او تيتا، وهادي هي لو زد، وهنا عندك لونغل تيتا. تقدر تسميه فيه تسميه وصافي. إذا لو كان ناخذ هذا لو بلون هذا، شنو عندي هنا؟ عندي اكس دايره بحال هكذا، و ايغريك دايره بحال هكذا. اكس ايغريك، هنا شنو عندي؟ او ار، وهنا شنو عندي؟ او تيتا، وهنا هاد لونغل تيتا، وهنا هاد لونغل تيتا. وشنو او ار كتساوي؟ او ار كتساوي كوسينوس تيتا سويفون او اكس، نسمي هذه او اكس وهذه نسميها او ايغريك سويفون او ايغريك، بلس سينوس دو تيتا او ايغريك. تفاهمين؟ وتاخذ او تيتا. شنو هي او تيتا؟ او تيتا هي كوسينوس دائما لونغل، فين ما كان لونغل اللي لاصق مع لونغل هو لو كوس. دونك هنا كوس تيتا سويفون او ايغريك. ولاحظوا لو كان بروجيتي او تيتا تعطيني موان. لاحظوا البروجيكسيون ديال او تيتا. مانيش باغي ندير لو كور ديال لي كوردوني، لان لي كوردوني راهم كاينين بيان سور في لاشين. رجعوا شوفوهم تري ديتايي، راني شارح فيهم مزيان هذا الشيء. هنا موان شنو؟ موان كوس موان سينوس دو تيتا سويفون كوا؟ سويفون او اكس. اذا حنا شنو غادي نديرو؟ غادي تو سامبلومون ديريفيو دي دو او ايغريك سور دي دو تي. دي دو او ايغريك سور دي دو تي، دي دو او ار سور دي دو تي. شنو غادي نلقاو؟ نديريفيو هادي تعطينا شنو؟ تيتا بوان كوسينوس تيتا. كوس ديال كوس تيتا شنو كيساوي؟ كيساوي لو موان سينوس تيتا، موان سينوس تيتا او ايغريك. دي دو ايغريك سور دي دو تي ايغال زيرو. علاش؟ لان ايغريك فيكس دون ار. لا ميم شوز شنو كتلقى؟ لو كان ديريفي غادي تلقاو هكذا. وقفوا الفيديو ديريفيو اللي ما راهش فاهم. دي دو او ار، دي دو او ار سور دي دو تي غادي تلقاو بلي ان هي تيتا بوان فاكتور de cos θ suivant EY moins sinus de θ suivant EX. وشنو هي هذه؟ هي E θ. دونك كتلقاو θ بوان E θ. كتلقاو θ بوان E θ. ها هي. إذا رجع دابا ليكزارسيس ديالي واللي هو اللي خصني نلقاه. شنو لقينا؟ شنو لقينا دابا؟ ديريفينا هذا لقينا θ بوان E θ. R
θ point E θ. نمشيو دابا لهذاك التخيات E R E θ E Z. ها E R E θ E Z. وشنو عندي هنايا E θ. فراه E θ هنايا E θ هي E Z فيكتوريال E R. E Z فيكتوريال E R شنو تعطيك E θ. يعني هي R θ point E Z فيكتوريال E R. إذا هنا بالنسبة ليا لو برودوي فيكتوريال هاد لي سكالير نقدر نفرقهم على من ما بغيت. إذا هنا تيتا بوان سويفون E Z فيكتوريال واشنو فيكتوريال R E R. وشنو لقيت هادي هي لا فيتيس دو M par rapport à R qui appartient au solide par rapport à R. غادي نحتاجها هادي غادي نحتاجها هاد لا فيتيس هادي غادي نحتاجها. دونك عندي هاد لا فيتيس وانا راني وشنو هو الهدف من هذا الشيء راني كنشيرشي اوميغا. بغيتش نعطيه لكم ديريكتومون ولكن بغينا نخرجوه. بيان سور هاد لونغل ديال لو روتاسيون راه حنا كنعرفوا بلي ان اوميغا هذه هي لا فيتيس انغولار. لا فيتيس انغولار كتساوي تيتا بوين كتساوي هذاك لونغل دو روتاسيون تيتا بوين هي اوميغا. يعني هنا شنو هذه اوميغا او زد. هنا راه عندك اوميغا او زد تيتا بوين راه تقدر تكتبها اوميغا او زد. افيك اوميغا سي لا فيتيس انغولار فيكتوريال ار او ار. نجيو نطبقوا هذه في لو بوين او. نحسبوا لا فيتيس في لو بوين او شنو كتساوي. لا فيتيس في لو بوين او لا فيتيس في لو بوين او بغيتو نحسبوها كي ابارتيان اس بارابور ا ار d de O sur d de t par rapport à R. شحال كتساوي لو فيكتور نول. نطبقوا لا غولاسيون دو فارينو. عندي هاد جوج ديال الحوايج صافي نطبق لا غولاسيون دو فارينو. شنو كتقول لي لا غولاسيون دو فارينو شنو كتقول لا غولاسيون دو فارينو شنو كتقول لك كتقول لك بلي ان لا فيتيس دو M qui appartient à S par rapport à R égale la vitesse de O qui appartient à S par rapport à R plus oméga de S par rapport à R vectoriel OM vectoriel OM. شحال لقينا هادي زيرو يعني الفيكتور نول بلس اوميغا واش كنعرفوه مازال ما عرفناهاش S par rapport à R vectoriel OM. كنا حسبنا لا فيتيس دو M شحال لقينا وهذه لقيناها بلي كتساوي اوميغا او زد فيكتوريال ار او ار كتساوي اوميغا دو اس بارابور ا ار فيكتوريال او ام. ابارتيغ دو لا يمكن نقدروا لقينا اوميغا. شنو هي اوميغا في هذه الحاله ليغاليتي بار هذه هي هذه و او ام هي هذه كتساوي هذه وهذه كتساوي هذه. Donc oméga de S par rapport à R شنو هي oméga EZ اللي هي θ point suivant EZ. ها راه حنا لقينا oméga dans le cas de rotation. كنا لقينا oméga dans le cas de translation شحال لقيناها égal à 0. Dans le cas de rotation autour d'un axe fixe شحال لقيناها θ point suivant EZ. Puisque OZ هو l'axe de rotation هو داك l'angle θ point كنديرو داك l'angle suivant داك l'axe هذه هي le oméga de S par rapport à R. Bien sûr OM راه هي R E R هاي انطلقنا منها. Donc oméga de S par rapport à R صافي لقيت oméga وعندي la vitesse de point M ou la vitesse de point O. Je peux déterminer n'importe quelle vitesse فواحد le point. Je peux déterminer n'importe quelle vitesse فواحد le point. نمشيو دابا نشوفوا هاد le champ des vecteurs vitesse. Le champ des vecteurs vitesse ديال ان solide اللي كيدير واحد l'axe de rotation. D'accord, نمشيو نشوفوه. Alors, le champ des vecteurs vitesse dans le cas de rotation autour d'un axe fixe.
غادي ناخذ هنا غير لو بلان ناخذ واحد لو بلان هنايا هاد لو بلان اكس لو بلان اي وعندي لو بلان زد هنايا قلنا بلي ان لاكس او زد هو لاكس دو روتاسيون هذا اللي راه خارج عندكم هو لاكس دو روتاسيون وراه عندي واحد لو سوليد راه كيدير ان موفمون دو روتاسيون اوتور دو سيت اكس اذا هنايا شنو شفنا بان لا فيتيس de A qui appartient à solide par rapport à R égale quoi? Égale oméga de S par rapport à R vectoriel quoi? Vectoriel OA vectoriel OA واللي لقيناها هي θ point suivant EZ vectoriel R suivant ER اللي لقيناها هي θ R θ point suivant Eθ هذه هي la vitesse de A qui appartient à S par rapport à R هذه هي la vitesse de A qui appartient à S par rapport à R لو كان calculer le norme ديال هاد la vitesse هذه la norme de cette vitesse qui appartient à S par rapport à R شنو كيساوي لي la norme كيساوي لي le R θ point la norme de Eθ c'est égal à 1 علاش لأن c'est un vecteur unitaire dans ce cas là شنو كنلاحظ بلي ان la norme ديال هاد la vitesse هذه dépend de quoi dépend de R petit r لأن O1 فيكسيتها وكنبدل M كيتبدل ل R يعني dépend de R شحال ما بعت R شحال ما la norme ديال la vitesse كتكبر le R égale à 0 dans ce cas فهاد le point شحال كيساوي le norme ديال la vitesse égale à 0 يعني لو كان ناخذ واحد لا لين هنايا هاد لا لين appartient à solide ناخذ واحد le point A واحد le point B واحد le point C كاع هاد les points appartient au solide نقدر نحسب لهم لا فيتاس ولا ما نقدرش الا كنت باغ اكزومبل كنعرف لا فيتاس ديال لو بوين بي ها هي لا فيتاس دو بوين بي la vitesse du point B de S par rapport à R. Et donc je peux déterminer n'importe quelle vitesse. Je vais dire tout simplement qu'un tracé la droite qui passe par l'extrémité ديال هذاك le vecteur اللي عندي où je peux déterminer le champ des vecteurs vitesse. Bien sûr هنا راه perpendiculaire. إذا هنا شنو غادي يكون؟ غادي يكون هذه هي la vitesse au point A وهذه هي la vitesse au point C. هذه هي la vitesse au point C. هادشي perpendiculaire. إذا في هذه الحالة شنو كنقول؟ كنقول بلي أن le norme ديال هاد la vitesse est proportionnel par rapport à R. وهنا كتعطيني واحد le champ de forme triangulaire. هنا كنقول بلي c'est une représentation triangulaire du champ des vitesses. Une représentation هنا كتعطيني واحد la représentation triangulaire du champ de vecteurs. Du champ de vecteur vitesse. يعني dans le cas contraire, c'est-à-dire quand par exemple هنا في واحد le point ce sont des points qui appartiennent au solide. وكنعرف par exemple la vitesse ديال هذه la norme ديال هاد la vitesse هذه. Je peux déterminer n'importe quelle vitesse. يعني كتمشي بحال هكذا. كتمشي من هذه égal à 0 حتى لمن ها لاحظتوا bien sûr غادي تكون لا فيتاس هذه يعني هنا غادي تكون العكس لا فيتاس غادي تكون هابطه لتحت هكذا غادي تكون هابطه لتحت دونك هذا سي ان شون ها هو لو شون دو فيكتور فيتاس يعني نيمبورت كيل فيتاس الا كنت نعرف غير لو اوميغا نعرف غير لو اوميغا c'est-à-dire θ point suivant z ونعرف هاد لا ديريكسيون ديالو وحده مع لا نورم ديالها صافي جو بو ديتيرميني كتسمى une représentation triangulaire du champ des vitesses. D'accord? Donc هذا هو بالنسبه le mouvement ديال solide autour d'un axe fixe. ونديروا واحد لو ريزومي ديال هذا لو كور هذا. Donc un mouvement ديال de rotation autour d'un axe fixe. لاحظوا إلا عطاكم مثلا او y ناخذوا مثلا او y axe de rotation. Donc l'angle de rotation oméga de S par rapport à R شنو كيساوي داك l'angle
اللي عندك باغ اكزومبل يكون عندي تيتا ولا في بوان كندير في بوان. شنو هي في بوان؟ هي دي دو في راكم عارفينها سور دي دو تي سويفون داك لاكس يعني سويفون او ايغريك. هذا هو الاوميغا دو اس بارابور ا ار. هذه هي الحاجه الاولى. في لو كا دو ترانسلاسيون رحنا شفناها. في لو كا دو ترانسلاسيون هي داك لونغل نديريفيه بارابور او طون سويفون او ايغريك. علاش ما درت هنا بارابور ا ار؟ لان هذا سي ان سكالير. دونك ان سكالير ما يحتاجش لو ريفيرونسيال ne dépend pas du référentiel. هذا بالنسبه للاوميغا. بالنسبه لو champ des vecteurs vitesse رحنا شفنا بلي c'est un champ triangulaire. Champ triangulaire où la norme ديال la vitesse dépend de quoi? Dépend de r, dépend du rayon. اذا اتمنى ان تكونوا استفدتم من هذا الفيديو. ان شاء الله الفيديو المقبل غادي نمشيو نشوفوا لو توrseur cinématique dans le cas le mouvement de rotation autour d'un axe fixe delta. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.